سنڌ جي مختلف شهرن ۾ صحافين ۽ مختلف سياسي سماجي تنظيمن طرفان صحافي نصرالله گڏاڻي، جان محمد مهر جي قاتلن جي گرفتاري، پريا ڪماري جي بازيابي لاء احتجاجي مظاهرا ڪيا ويا. Tando Allahyar union of journalist پاران صدر سيد نصير شاهه جي اڳواڻي ۾ نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي وئي. احتجاج ۾ غلام رسول درس، غلام رسول نوهڙيو، فيروز گل، اشرف مڱريو، سجاد وساڻ، مصطفيٰ پنهور ۽ ٻيا شريڪ هيا. نوشهروفيروز ۾ شهيد نصرالله گڏاڻي، شهيد جان محمد مهر جا قاتلن جي گرفتاري لاء، معصوم پريا ڪماري جي بازيابي لاء يونس راڄپر، ايم ظفر تڳڙ، مولا بخش مشوري، يوسف منگي ۽ ٻين جي اڳواڻي ۾ الهه واري چوڪ کان نيشنل پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ٽنڊي محمد خان ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي طرفان شهيد صحافي نصرالله گڏاڻي، صحافي جان محمد مهر جي قاتلن جي گرفتاري ۽ معصوم نياڻي پريا ڪماري جي بازيابي لاء عمران لغاري، صحافي رمضان شورو، منير بروهي ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب سامهون احتجاج ڪيو ويو. عمرڪوٽ ۾ شهيد نصرالله گڏاڻي، شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري، پريا ڪماري جي بازيابي لاء سنڌ صحافي اتحاد ۽ ايس يو پي پاران مولا بخش هاليپوٽو، مدن ڀيل، گل بجير ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاج ڪيو ويو. داد لغاري ۾ شهيد نصرالله گڏاڻي جا قاتل گرفتار نه ٿيڻ خلاف سنڌ صحافي اتحاد جي سڏ تي امجد لغاري، محمد علي پتافي، رانجهن لغاري ۽ عبدالستار لغاري جي اڳواڻي ۾ ڪار اسٽينڊ کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ريلي ۾ شهرين، سول سوسائٽي جي نمائندن، سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ۽ صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مانجهند ۾ صحافين شهيد جان محمد مهر ۽ شهيد نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء يوسف عمراڻي، گلزار ملاح، محسن خاصخيلي جي اڳواڻي ۾ احتجاج ڪيو ويو. قاضي احمد ۾ شهيد صحافي جان محمد مهر، شهيد نصرالله گڏاڻي جا قاتل ۽ صحافي حيدر مستوئي تي حملي جا جوابدار گرفتار نه ٿيڻ خلاف قلم ڌڻين، سياسي سماجي تنظيمن طرفان ساجد علي انڙ، ممتاز جتوئي، سائل لاکو، غلام حيدر انڙ ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي ڌرڻو هنيو ويو. ڪنڊيارو ۾ شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء جسقم، S T P, P P Shaheed Bhutto, Shia Ulema council, Jamiat Ulema Islam سميت مختلف سياسي سماجي تنظيمن پاران هارون ڪلهوڙو، ذوالفقار ملاح، ظفر کوسو، رمضان خاصخيلي ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب کان اسٽار چوڪ تائين ريلي ڪڍي وئي. نصيرآباد ۾ صحافين طرفان شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء عبدالجبار آزاد منگي، حسين بخش جت ۽ بابو الطاف ڪانڌڙو جي اڳواڻي ۾ احتجاج ڪيو ويو. روهڙي ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي پاران صحافين مٿان قاتلاڻي حملي ۾ ملوث جوابدارن جي گرفتاري لاء شهزاد محمد زنگيجو، فيروز جسڪاڻي ۽ واجد لغاري جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو احتجاج ڪيو ويو. کاڻوٺ، گلاب لغاري، باڊهه، باقراڻي، پڊعيدن، دوداپور، ٺري ميرواهه، ڳهريلو، سڳيون ۽ ٻين شهرن ۾ به احتجاجي مظاهرا ڪري قاتلن جي گرفتاري جو مطالبو ڪيو ويو.